مڑادار چاروکاں، بریک ءَ پد ما شمارا وش اتک کنیں، انچو گپ ءُ تران کنگا ایں اسلام آباد ءَ دھرنا ءِ حوالہ ءَ، دومی نیمگا ما گندگا ایں کہ سرکار ءِ نیمگا ہچ وڑیں اقدامات کنگ نہ بوگا ایں، تو ہما مطالبات کہ استاں، آہانی منگ ءِ حوالہ ءَ حکومتی اقدامات نیست ایں۔ ءُ دومی نیمگا اکثر بلوچستان ءِ پولیٹیکل پارٹیز کہ استاں، آہانی کردار ہم آ وڑا نہ ایں یا انچو خاموشی اختیار کتا، پرچا کہ ما دیستا ماضی ءَ چیزے قوم پرست پارٹی کہ استاں مسنگ پرسنز ءِ نام ءَ آ ووٹ گپتا، آہانی منشور ءَ ہوار بوتا، تو انگت ءَ اے دعویٰ کناں کہ مسنگ پرسن ءِ مسئلہ ما چست کتا، بلے اے معاملہ ءِ سرا ما گندیں کہ آہانی خاموشی ایں۔ ءُ دومی نیمگا سردار صاحب ءَ، اختر مینگل صاحب ءَ چیزے روچ ءَ پیسر پریس کانفرنس کتگا، تو آئی ءِ گوشگ ہمیش کہ مسئلہ حل نہ بوت تو گورنر صاحب استعفی داں۔ گورنر صاحب انگا وتی عہدہ ءِ سرا نشتا۔ ءُ ما دیستگ کہ سالے ءَ پیسر 26 دسمبر 2022 ءَ گوادر ءَ ہم کریک ڈاؤن کنگ بوتگا عام مردمانی سرا، حق دو تحریک ءِ یک جائزیں دھرنا یا یک مظاہرہ یا کہ آہاں نندانک جتگا چیزے بنیادی مطالبانی حوالہ۔ تو گوستگیں سالا یک بدترین تشددے کنگ بو، اے تشدد کہ استیں ہما مردمانی سرا کنگ بو یا ہما مردماں کنائیں کہ آہانی ووٹر بوتگاں، آ ووٹ داتا، بلے ایشی ءِ باوجود کہ استیں بزگیں ماہیگیر یا غریبیں مردم نشانگ جوڑ کنگ بوتگتاں۔ تو مولانا ہدایت الرحمان صاحب مئے گوں مڑاداری کنگا ایں، حق دو تحریک ءِ سربراہ ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم مولانا صاحب۔ وعلیکم السلام ورحمۃ اللہ۔ مولانا صاحب، تئی باز منت وار ایں سر، تو مئے وھد کشتا مراگش ءَ ہوار ئے۔ مولانا صاحب، مارا ترا چہ اولی جست ہمیش ایں، چونکہ اسلام آباد ءَ اے زہرشانی یا دھرنا گوستگیں ہفتگے ءَ کساس برجاہ ایں، ایشی ءِ توکا شمئے تحریک کہ استیں، آئی ءَ مردم ہوار آں۔ تو بنیادی طور ءَ ما گندگا ایں کہ پارٹی الیکشن ءِ نیمگا روگا آں، بلوچستان ءِ پولیٹیکل پارٹیز ءُ ہما سیاسی جماعت کہ آہاں مسنگ پرسنز ءِ نعرہ جتا یا مسخ شدہ لاشانی حوالہ ءَ باز سیاست کتا، بلے آہانی کردار آ وڑا نہ بوگ لوٹی، شما ایشی ءَ چہ پیم چارے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ باز شکریہ، ما وش نیوز ءِ پورے ٹیم ءَ مبارکباد دیاں کہ بلوچستان ءِ اور بلوچ قوم ءِ سر ہر وہد ءَ کہ مصیبت ءُ آزمائش کایاں، وش نیوز آ بالکل سجیں نیوز ءَ چہ دیماتر ایں، آ قوم ءِ اسے ترجمانی کاں، بلوچ قوم ءِ ترجمانی کنگا ایں۔ ما تئی اے سوال کہ سجیں سیاسی جماعت مرچی دا ووٹ ءُ الیکشن بئیگا ایں، سیاسی جماعت ہمے نیما روگا ایں، اودا بلائیں احتجاج بئیگا ایں، آئی نیما آ ڈولا سیاسی پارٹیانی ءُ سردار ءُ نوابانی ہچ توجہ نے۔ اے پارلیمانی جمہوری جدوجہد کنوک، ظاہر ہے کہ آیانی راہ کہ پارلیمانی جمہوری جدوجہد ایں، آ ضرور الیکشن ءِ حصہ زیراں۔ بلے الیکشن ءِ حصہ زیرگ ءِ مطلب اے نہ کہ اگاں قوم ءِ سرا مصیبتے کئے تو چماں دپا بند بکن۔ اے کہ سیاسی جماعت کہ خاموش آں یا اے قوم پرست خاموش آں کہ قوم ءِ ناما سیاست کناں، قوم ءِ ناما ووٹ گراں، اصلا اے سودا بازی واسطہ کنگا آں، بلوچ قوم ءَ را استعمال کناں۔ ہمے قوم پرست پارٹی ءَ چہ منی سوال ایں کہ وقتے کہ عمران خان ءِ کابینہ ءِ توکا شامل آں، شہباز شریف ءِ کابینہ ءِ توکا شامل آں، آصف زرداری صاحب ءِ کابینہ ءِ توکا شامل آں، آیا ایشاں لاپتہ افراد ءِ مسئلہ چست کتا؟ آیا اے مسئلہ حل کتا؟ مسئلہ ءِ توکا کمی اتکا؟ ایشاں چہ معلوم بی کہ اے مسئلہ بطور سیاست استعمال کننت، بطور سودا بازی استعمال کننت، اقتدار ءِ سرا رواں ءُ پد اقتدار ءَ بعد اے قوم ءِ، بلوچستان ءِ، بلوچستان ءِ مسائل ءُ بیگواہیں نوجوانانی مسئلہ ءَ اے پارٹی بے ہیال کناں۔ ٹھیک ہے۔ مولانا صاحب، انچو کہ تو گوشگا ات کہ الیکشن کہ استیں، بالکل ما ہم تئی گپ ءِ سرا اتفاق کناں، منی ذاتی رائے ہمیش ایں کہ الیکشن ءَ یا انتخابات ءَ گچین کاری ءَ روگی اے، میدان یلہ دیگی نہ ایں، انچو کہ ماضی ءَ ما دیستا کہ گوادر یک طرفہ بوتا، ون وے بوتا، تو انچو کہ یک تئی تحریک دیما اتکا یا تئی شکلا اتکگ تو مروچی یک ٹف ٹائم ایں۔ اگاں الیکشن ءِ میدان یلہ دیگ بی، ظاہر ایں انچیں مردم آرگ باں کہ آ بلوچ مخالف آں یا انچیں قوتاں کہ آ بلوچستان ءِ آناں ہچ فکر نہیں، بلکہ بلوچستان ءَ آپریشن، ظلم ءُ جبر ءِ راہ ءَ گیش ہموار کناں۔ تو بنیادی طور ءَ ما گندگا کہ ہما سیاسی جماعت کہ آہاں مسنگ پرسنز ءِ نعرہ جتا ءُ ما ذاتی طور ءَ کوشش کتا کہ بیاں ہمے پروگرام ءَ ہوار بباں، وتی موقف ءَ بدیاں، بلے آ جماعت کہ استیں، آہانی سربراہاں ہوار عام آہانی رہنما یا کارکن کہ استیں گار انت۔ تو شما چے سرپد بئے کہ آ اے حوالہ وتی موقف ءِ دیگ ءَ پرچا پشتا کنزا یا نیاں اے گپاں نہ جناں کہ ماضی ءَ مسنگ پرسنز ءِ ما نعرہ جتا یا ما اے معاملہ برتا، حکومت جوڑ کتا، مئے نکات ہمے بوتگاں ءُ مروچی یک امتحانے اتکا، بلے آ ہچ وڑا تیار نہ دیم ءَ آگا۔ اے چتو قوم ءِ دیما کایاں، اے چتو میڈیا ءِ دیما کایاں، اے چتو وتی شکل ءَ پیش داشت کناں، اے چتو قوم ءِ دیما وتی ہما اے گپ ءَ جت کناں کہ مارا ووٹ بدیتاں یا مئے ہمراہداری بکنئے، ما قوم ءِ مخلص ایں۔ تو عمران خان ءِ، شہباز شریف ءِ ہر کابینہ ءِ توکا شامل ئے۔ تو ادا صوبائی حکومت باپ ءِ گوما تو اتحادی بیتگے، قوم پرست پارٹی بیتگے۔ تو ادا قمر باجوہ ءَ تو 3 سال ءَ ووٹ داتا، تو ادا باپ ءَ را تو سپورٹ کتا بلوچستان ءَ، باپ ءِ بلوچستان حکومت ءَ را تو سپورٹ کتا، بلے تو نوجوانانی مسئلہ حل نہ کتا۔ بیگواہیں بلوچانی مسئلہ تو ریکوڈک ءِ سودا ضرور جتا، سیندک ءِ جو سودا ءَ قوم پرستاں ضرور جتا، ادا سودا بازی ضرور کتا۔ بلے نی قوم ءِ کرا گوشگ ءَ چیا؟ قوم ءِ کرا چے گوشاں؟ قوم ءَ را چے سبز باغ پیش داراں؟ نی قوم ءِ کرا گوشگ ءَ چہ ہچ گپ نے۔ آ قوم ءَ را ہمے واسطہ مرچی گورنر را داتا مرداں، گورنر را گو کہ ما یکے گورنر بلوچستان آئی بی بی ءَ گورنر ءَ مرچی ہفتگے بی اسلام آباد ءَ را داتگے کہ اگاں مسئلہ حل نہ بی گونی گورنر استعفی دا۔ او گورنر ءَ استعفی دئیگا ایں، گورنر ءَ استعفی کسگا ایں یا چکر رگا ایں، سیر سپاٹا کنگا ایں۔ پرچا کہ مراعات، وزارت، اقتدار اشانی مقصد ایں۔ قوم، بلوچ قوم، قوم ءِ مسائل، قوم ءِ درد، قوم ءِ تکلیف اشانی مسائل نیاں۔ اے اقتدار ءِ خاطر قوم ءِ سودا بازی، اسلام آباد ءَ قوم ءِ سودا بازی جناں۔ ہمے واسطہ مرچی اگاں میڈیا دیما آئیگا تیار نیاں، قوم دیما آئیگا تیار نیاں، شی وجہ اش کہ اشانی اصل کردار قوم دیما اتکا کہ قوم ءِ، بلوچ قوم ءِ اور لاپتہ افراد ءِ کیس اشاں اسلام آباد ءَ سودا جاتا، اقتدار حاصل کتا، مراعات اور ٹھیکہ زرتا۔ ٹھیک ہے، لیکن مولانا صاحب، انچو کہ ما دیستا، بلوچستان اسمبلی ءِ تہا تو وھدے کہ جام کمال صاحب وزیر اعلیٰ بوت، تو ہما دورا ثنا بلوچ صاحب کہ استیں باز گرما گرم اسپیچ کتا، تقریر کتا، قدوس حکومت چوکہ گار بوت۔ اے وھدا بالکل منظرا نہ ایں، انچو کہ ما گندیں کہ جماعت کہ استیں اقتدار رواں پدا ٹائم نہ دیاں، انچو تو گوشگا میڈیا دیما نیاں، تو انچو کہ ما ترا ہر وھدا تکلیف دیں تو کائے مئے میڈیا وتی موقف بیان کنے، تو اے وھدا یک اسٹیک ادارے خاص طور پر مکران ءَ یا اے دگہ علاقہ ہاں۔ تو ما امید کنیں کہ تو مولانا صاحب آؤکیں وھدا اسمبلی ممبر جوڑ بے تو ہم مارا وھد دیے تو اشانی وڑا نہ کنے۔ نہ، بالکل، انشاءاللہ، ما قوم انشاءاللہ من سرا اعتماد کنگا ایں، ما قوم ءِ ترجمانی کنگا ایں، ما قوم ءِ اے واسطہ ترجمانی نہ کنگا ایں کہ تاکہ پارلیمنٹ تک ما ترجمانی کنیں، پارلیمنٹ ءَ چہ بعد ما گڑا گورنمنٹ ءِ نمائندہ بئیں، وتی قوم ءَ را وتی سرزمین ءَ بے حال کنیں۔ بالکل۔ قوم انشاءاللہ تاریخ زندگ ایں، منی گپ ادا میڈیا ءِ تہا موجود آں۔ مارا قوم ءَ عزت داتا و قوم آئندہ بھی مارا عزت دا۔ وقتی کہ مئے پارلیمنٹ ءَ رہیں، ما بلوچ قوم و وتی سرزمین ءِ ما وکیل بئیں، ترجمان بئیں، ہر جا کہ دکھ بی، تکلیف بی، ما قوم ءِ زبان بئیں، انشاءاللہ قوم ءِ دیما پیش بئیں۔ ما اے سوداگرانی پیما کہ مئے سرزمین ءِ سودا جناں، مئے ریکوڈک ءِ سودا جناں، مئے سیندک ءِ سودا جناں، مئے سمندر ءِ سودا جناں، مئے سمندر ءَ ٹالر مافیا ءِ حوالہ کناں، مئے پورے سرزمین ءِ سودا جنگا آں، پارلیمنٹ ءَ رواں، کابینہ ءَ اقتدار رواں، خاموش باں۔ انشاءاللہ آؤکیں وقت ءَ ثابت کاں کہ بلوچ قوم ءِ، بلوچ سرزمین ءِ وکیل، سفیر، ترجمان کئے آں۔ ٹھیک ہے۔ مولانا صاحب، انچو کہ ما گندگا ایں کہ یک شما تحریک چلائیں تا گوستگیں سال 25 دسمبر ءَ یک کریک ڈاؤنی کنگ بوتا، شما یک پرامن، یک جینوئن تحریکے بوتا، یک دھرناے بوتا، بنیادی مطالبہ کہ استاں آ غیر قانونی ٹرالنگ یا بارڈر و دومی نیمگا ہما بنیادی مسئلہ گوادر ءِ ہما شما چست کتگاں، بلے ما گندیں کہ قدوس صاحب ءِ حکومت بوتا، چیزی اتحادی بوتگاں، یک بدترین کریک ڈاؤنے کنگ بوتا، چونکہ شما آئین چیلنج نہ کتا، قانون چیلنج نہ کتا یا اینٹی اسٹیٹ ایکٹیویٹیز نہ کتا، تو آئی ءَ سالے سرجم بوتا۔ انچو گوستگیں روچ ءَ ما دیستگا کہ شما یک مزنیں موٹر سائیکل ریلی کشتگا، مزنیں پیمانہ یا مردم ہوار بوتگ اتاں۔ تو آیا اے ٹپ کہ استیں مروچی ہم تازہ آں، 26 دسمبر، 25 دسمبر 2022 ءَ کہ مروچی آئی ءَ سالے گوستا، تو مہلوک کہ استیں ایشی ہما وڑا یات کن کہ آنی گوما اے تشدد کنگ بوتا یا ہما کہ ایشی پشتا بوتگاں یا آئی ءِ سہولت کار بوتگاں، آنی مذمت ءَ کن؟ بالکل، اے ٹپ، اے دکھ، اے تکلیف انگا تازہ آں۔ مئے ماتانی دستاں کہ بڈاں کہ سراں لٹ داتگے، اے بی این پی مینگل اور باپ سرکار و سہولت کار اتاں۔ بی این پی مینگل و باپ سرکار اتحاد ءَ مارا جا، مئے مات و گوار جتاں، مئے بلوچ خواتین سرا تشدد کو، مئے چادر و چاردیواری پامال کو، مئے بزرگ جتاں، مارا قید و بند کو، کوئٹہ کرائم برانچ ءَ مارا بو، گوادر ءِ عوام، گوادر ءِ ماہیگیر، گوادر ءِ ہر فرد ءِ مات و گوار ءِ زخم انگا تازہ آں کہ بی این پی مینگل اور باپ سرکار ءَ مارا جا، ما ہچبر ایشاں بے حیال نہ کنیں۔ اور انشاءاللہ ما یوم مزاحمت 26 دسمبر ءَ ما یوم سیاہ نہ بنائینتا، ما یوم مزاحمت منائینتا۔ اے پیغام داتا ما اے سرکار ءَ، گوستگیں سرکار ءَ پیغام داتا، بی این پی مینگل اور باپ سرکار ءَ را ما اتحادیانا پیغام داتا کہ بلوچستان، ضلع گوادر و مکران انشاءاللہ پہ لٹ و کٹا، پہ شمئے تشددا، پہ ایف I R و مقدمات ختم اگدو تحریک نہ بیتا۔ انشاءاللہ مزید حوصلہ و جذبہ گوما مرچی بھی میدان تا موجود ہیں۔ ٹھیک ہے۔ لیکن مولانا صاحب، ہمے 26 دسمبر 2022 ءَ وھدے کہ تشدد کنگ بوتا، اے کریک ڈاؤن، اے بدترین ظلم جبر کنگ بوتا، تو انچو کہ تو گوشگا کہ باپ اور بی این پی مینگل ءِ کمکا کنگ بوتا، اے ہمیشانی ووٹر بوتگاں کہ ہمیشاں باپا ہم ووٹ داتا، بی این پی مینگلا ہم ووٹ داتا، تو پدا اے کجام دپ واپا یا کجام امیتا کاں ہمے مھلوکا کہ مارا ووٹ بدیے، وتی جندے ووٹرانی سرا اے وڑیں تشدد یا جبر و ظلم و زوراکی کناں؟ اتک نہ کنگا آں، اتک نہ کناں، بلے سوال ءِ جواب، قوم اشاں چہ سوال ءِ جواب لوٹگا ایں کہ مئے لوگانی سرا تشدد بیت، مئے شما مات و گوار جتاں، شما سرکار ءِ تہا اتے، قدوس بیزنجو اتحادی اتے، شہباز شریف اتحادی اتے، وفاقی کابینہ ءَ تو شامل اتے، صوبائی کابینہ ءَ تو شامل اتے، گورنر شمئیگا، تو مئے عزت بچارت نہ کو، مئے لوگ بچارت نہ کو، مئے مات و گوار بچارت نہ کو، تو یک کمنٹسے، یک اسٹیٹمنٹے میڈیا تا تو دات نہ کو، تو قوم چہ تو ترجمانی کنے، تو بلوچ قوم کرا چتو کائے، تو گلی و محلہ ووٹ پہ گرگا تو چتو کائے؟ تو وقتی کہ قوم سر مصیبت اتکا، پرامن جد و جہد کنگا بیتا، ٹالر مافیا خلاف، لینڈ مافیا خلاف، ڈرگ مافیا خلاف احتجاج کنگا بیتا، تو خاموش بیتگ، وتی چم بند کتگاں۔ انی آ قوم دیما اتک نہ کن، قوم سوالانی جوابا دات کنگا نیا۔ اے بی این پی مینگل اور باپ نمائندہ کہ مرچی ووٹا بھی اوشتاتگاں، پدا وترا شو کنگا کہ ما قوم ہمدرد ایں، بلے قوم زان کہ اے آستین سانپاں، اے قوم دشمناں، قوم فروشاں، سرزمین سوداگراں، ریکوڈک و سیندک سوداگراں، او مئے چادر و چاردیواری پامال کنوکاں۔ انشاءاللہ 8 فروری ءَ قوم اشانا سبق سکارینی، وتی ہما بیر ءَ گے کہ 26 دسمبر 2022 ءَ کہ مئے سرا اشاں تشدد کو، 8 فروری ءَ مکران ءِ ضلع گوادر عوام وتی بیر ءَ گے۔ ٹھیک ہے، باز باز منتواریں مولانا صاحب، تو اتکشت مراگش ءَ ہوار بوتے۔ مڑاہدار چاروکاں، مولانا ہدایت الرحمان صاحب گپ و تران کنگا، چو کہ آئی ءَ گوستگیں روچ ءَ 26 دسمبر ءَ سالے سرجم بوتا، ہما کریک ڈاؤن یا آپریشن ءَ گوادر ءَ کنگ بوتا، ہفتگے ءَ کہ استیں گوادر جام کنگ بوتا، فون، موبائل فون، مواصلاتی نظام یا گوادر سرجم ءَ بند بوتا۔ تو 26 دسمبر 2023 ءَ مولانا صاحب ءَ یک مزنیں مچی کتا و آہاں اسلام آباد ءَ نشتگیں مردم کہ استاں، آہاں گوں اظہار یکجہتی کتا و اے ویل ءِ مذمت کتا۔ تو انچو کہ ما گپ و تران کو کہ سیاسی جماعتانی کردار کہ استیں پرچا نہ بوگ ءِ برابر ایں یا موجودہ صورتحال کہ بنگا ایں، آ 2024 8 فروری ءِ الیکشن ءِ سرا چے وڑا اثر انداز بی۔ گوں ہمے دانکاں مراگش ءِ وھد ءِ پاس ہلاس بوت، من الطاف بلوچ ءَ رضا بدی، اللہ ءِ باہوٹ۔